بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم أيها الإخوة الكرام مرة أخرى إلى كتاب بيالغ لتعلم اللغة الفرنسية. طبعا نستأنف كالعادة، نستأنف كما رأينا فيما سبق مع ليسون بغ بغ تخ دغ فغ بخ إكخ. On est arrivé à la fin de cette page et on a vu bre, cre, tre, pre, pre, le trou, la cravate, le drap, le bras. Et donc, comme on a vu, on a bre, نتكلم هنا عن لا لتر بي، ماشي بحال ال عندها تمشي ديريكت، عندها الالتواء هنا ثم اغ. عندنا بي ثم اغ. بغ ثم عندنا كخ. ثم تخ ثم تخ. ثم بخ. ثم لو ترو. هنا ال ليست ك بي، ليست ك بي. لو La cravate, la cravate.
الانتخابات، ثم لودغا ثم لودغا، لودغا ثم لوبغا، لوبغا le bras. Après, nous continuons avec ces images. Nous prenons la première image et on se demande qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Et d'un tout moment, c'est bien sûr, ce sont les bras. Ce sont les bras de René. Les bras. Bras. Et d'un indana, bre. Bras, bras, les bras, les bras. Après, on a le livre, ouvre le livre, ouvre le livre. On peut demander aussi à quelqu'un de fermer le livre en lui disant ferme le livre, ferme le livre. Alors là, c'est le livre. Après, regardez ici. Après, on a le lit, et on a les draps. Voilà, ce sont les draps. Ce sont les draps du lit. Après, on a le prix. Regardez, c'est le prix. C'est le prix de ce produit. Il est question c'est le prix de ce produit. On a le prix. Le prix. Regardez, c'est le prix. Comme exemple, on peut avoir 10 dirhams, ou bien 10 francs, ou bien 10 dollars, etc. De toute façon, on a le prix. Après, on a le litre. Le litre. C'est un litre. On peut avoir un litre de lait. On demande à quelqu'un d'amener un litre de lait. Parfois, on demande à quelqu'un d'amener avec lui un litre de lait. أحيانا نطلب من شخص أن يجلب معه لترين من الحليب. Parfois, on demande à quelqu'un d'amener avec lui un litre de lait. Parfois, on pourra avoir un litre d'eau. أحيانا ممكن يكون عندنا un litre d'eau. Litrin min al-ma. De toute façon, on a le litre. Après, on a le cadre. Le cadre, comme exemple, le cadre d'une photo. Metalan et tarsora. Après, on a les lèvres. On a vu ça. Il donnera une aide. Les lèvres. La bouche, comme exemple, se compose des deux lèvres. إذن الفم يتكون من شفتين مثلا إذن نتكلم عن les lèvres. Après on a la cravate. On a juste vu René a mis une cravate. René a mis une cravate.
إذن كما رأينا بأن غني أنه وضع ربطة عنق. Et enfin, on a la brosse, la brosse, la brosse. Mis la brosse, le tapis. Après, on a des mots avec le son E. Our, E-L, E-L. Nous prenons tout d'abord les mots qui comprennent le son E. Bien sûr, comme nous le voyons, le son E peut s'écrire soit avec E accent aigu, E accent aigu, ou bien ES. On peut dire comme exemple, à la conjugaison du verbe être, on dit je suis, tu y es. Tu, tu y es. ES se prononce E. Tu es, tu es, enta ou anti. Et dans le net, le mot là, ça fait l'être. Mais as-tu, n'a pas, tu es, t'as bien fait le présent. أما في أزمنة أخرى فغيكون عندنا صرف آخر. Alors là, ES prononce E. Comme exemple ici, on a les bras. L, ES. إذن بحال لا هاد L عندها من بعد منها هاد E accent aigu. إذن تتقرا لي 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 بغا. هاداك الشيء جار هنا واحد تساوي، يعني هاد ES تتساوي هذه في النطق ديالها طبعا. اما في الكتابه راه ما يمكنش تعوضها، ما يمكنش نقولوا مثلا هنا لي دومينو نجيو الاو اس ونعوضوها بهاد او اكسون ايدي، لا يمكن هذا. المتعارف عليه ان هاد لي ديال الجمع طبعا هاد الاداه التعريفيه الخاصه بالجمع طبعا تكتب او اس. كاين كلمات اخرى طبعا غلقوا فيهم هاد اي على حساب كل كلمه. إذن لي دومينو، إذن هاد إس تنطق بحال أي، لي دومينو، طبعا لا نقرأها هنا لي دومينوس، طبعا نتكلم عن لعبة الدومينو، لي دومينو، أبخي هنا دي ليفغ، كما نلاحظ هنا عندها هاد إس، عندنا إس بعد دي، عندنا إس بعد لا لاتر دي. إذن طبعا سننطقها بحال اللي عندنا الدي من بعد منها او اكسون ايغو. إذن ننطقها دي دي. لاحظ هنا عندنا دي، هذه الجمع ديال ها والجمع ديال اون كما قلنا فيما سبق. واللي اما لي فهي الجمع ديال لو والجمع ديال لا، أداة التعريف ديال المذكر، أداة التعريف ديال المؤنث، الجمع ديالهم هو جمعهما هو لي. مثلا نقول لا غوب، لا غوب، الفستان. إذن هاد ال تتعرف لينا الفستان. إذن في الجمع نقول لي غوب. إذا قلنا مثلا لو ليفغ، الكتاب، ال الكتاب، الكتاب. إذن طبعا في الجمع نقول لي ليفغ، لي ليفغ. طبعا في الحالة ديال الجمع نضيف إس للكلمة، نضيف إس ديال الجمع الخاصة بالكلمة. أتكلم عن الليفغ غير معرف. ممكن نقول إن غوب، إن غوب، واحد الفستان. طبعا في اللغة الفرنسية فستان كلمة مؤنثة كما تلاحظوا. إذا الجمع ديال الكلمات هو دي، نقول مثلا دي ليفغ. غنصيفط شي واحد غنقول ليه غتلقى دي ليفغ، غتلقى واحد الكتوبة، واحد الكتوبة. إذن غير معرفين. إذن طبعا نستعمل هاد دي. إذن كما تلاحظوا بأن الدي بعد منا أو إس تنطق دي، آل بعد منا أو إس تنطق لي، تنطق لي. اللي تهمنا هنا فيما يخص هاد دي، مثلا ممكن نجد هاد الكلمة هذه نقول أندي، أندي ممكن يعني، لاحظوا معي الصورة تتستعمل في القمار إلى غير ذلك. إذا نتكلم عن أندي، نتكلم عن
هاد البيدق إن صح التعبير، أو نتكلم عن أندي، نتكلم عن هاد الأداة التي استعمل الخياط في الأسبوع ديالو باش يدفع بها البرق، تتسمى أندي. إذا لاحظوا هنا دي دي، هذه تكتب بشكل تتعني معنى، هذه تتكتب بهذه الطريقة وتتعني معنى. إذا طبعا الكتابة تتحدد لنا المعنى ديال الكلمة، طبعا من حيث السمع هما تيتسمعوا بحال بحال، ولكن الاستعمال ديال الكلمات في إطار الجملة هو اللي غيخلينا نفهمه واش هاد الكلمة اللي مقصودة ولا هاد الكلمة. إذن كما قلنا أي أي لي دومينو دي ليفغ، لاحظوا هنا عندنا أو إس ولكن ما عطاتناش أي، لأن كلمة ليفغ في الأصل تتنتهي بأ، لكن هذا إس خاصة بالجمع. إذن هذه إس خاصة بالجمع، لا ننطقها أي، لا نقول هنا مثلا ليفغي نفس الطريقة كما عندنا هنا، هنا ننطق هاد أي، هنا لا ننطقها. إذن لي دومينو دي ليفغ، ثم عندنا أوغ أوغ، مثلا كلمة بوغ موا بوغ موا، نقول مثلا سي برودوي سون بوغ موا، هاد المنتوجات هي لي أنا، هي من أجلي، أقول مثلا سي بوغ موا، هذا من أجلي، أقول مثلا روني كوغ. On a un accent aigu qui se prononce, un accent aigu qui se prononce est René, René. Après, on a our, cour. Et dans le mot cour, comprend le son our. Bien sûr, cour, c'est le verbe courir. C'est le verbe courir. René cour, René ajri. Regardez ici. René court. René court. C'est le verbe courir. René court. Après, on a elle. Le son elle. Mina, elle. Mina, elle. Et dans Mina, il y a une. Après, elle est là. Elle est là. Et dans Mumkina, on a Mina, elle est là. Mina, il y a une. On a dit لا لا، هي هنا، هي موجودة هنا، هي كائنة هنا. لا لا. إذن حتى لا نطيل نستأنف الفقرة القادمة، حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.